وتشيلسي سيتي. اليوم ادرسون في حراسة المرمى، كيتينيلي، جيرو، هوتشينسون، هومفريز، جالاجير، هول وشيكو ميميكا في كرسي احتياط نادي. وصل لووكر، ووكر كانسيلو، كانسيلو حكيم زياش حاول يمر من امام نايثن اكي في القادمة لفريق برشلونة. حكيم زياش، زكريا، زكريا سيسار اسبيريكويتا، حكيم يستلم الكرة يبحث عن اوباميونغ، الكرة ضاعت وراح التماس للسيتي. يقول حكم المباراة هنالك لحكيم زياش على الجهة اليمنى، زياش لسيسار اسبيريكويتا، حكيم زياش على الجهة اليمنى من هنالك رجعت لسيسار اسبيريكويتا، اسبيريكويتا زكريا. بيب جوارديولا اليوم حكيم زياش في تنفيذ الركنيه لصالح عناصر تشيلسي، كره في الركنيه على يمين لحد الان ويبقى كريستيان بوليتشيتش. سكويتا، حكيم زياش، زياش لسيسار، سيسار رجع للخلف ناحية تياغو سيلفا مرة ثانية في الوسط مع حكيم زياش على الجهة اليمنى، ممتازة من حكيم، كره خطيرة، كاي هافرتز، كاي هافرتز، كاي هافرتز، كاي هافرتز. سيسار اسبيريكويتا ناحية حكيم زياش، حب يرجع حكيم زياش، سيلفا مرة ثانية، زياش، سيسار اسبيريكويتا، كيفن دي بروين، زياش تفوق، ما زال عنده الكره الان، الحكم يقول العب التغطية من رودري. بالنسبة لبيب جوارديولا ومانشستر سيتي امام يرفع الكره خطيرة والدفاع يتدخل عن طريق هالاند، ثم ما زال سيسار، صعب فك الغازها، مش لغزها، الغازها. تياغو سيلفا رائعة وصل لحكيم زياش، اي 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 اي، كرة دونيس زكريا لحكيم زياش على الجهة اليمنى، حكيم دخل، حكيم مازال خطيرة، حكيم اوي، والدفاع يتدخل عن طريق جوندوغان. لعبها مع حكيم زياش، زياش والكرة البعيدة اوه باتجاه هافيش على الجهة اليمنى، حكيم وبين احضان الحارس ادرسون. نمط اللعب لانه اعتقد بان برناردو سيلفا سيتوجه الى الجهة اليمنى، فودين على الجهة اليسرى. من اوباميونغ، اوباميونغ لعبها مباشرة في اتجاه اللاعب شوكويميكا او زكريا، لحكيم زياش باليمنى، زياش رائع، رائع التوزيع باليمنى ورائع التغطية من مانويل اكانجي. يخرج دياغو سيلفا، كره ممتازة لحكيم زياش، ضيعها زياش، كره في القائم الاول لمرت، يعني مش عارف هو مجرد انطباع. هافيرتو بو بو بو، تغطيه يلعبها مع حارس ايدرسون امام اندارزيه، كره رجع لي جندوغان فوق على زياش، زياش امامه اكي، يرجع لي خروج كوكوريلا. السلام عليكم متتبعين قناة بين تكتيك، أتمنى أن يكون هذا الفيديو قد نال إعجابكم. شارك النجم المغربي حكيم زياش كأساسي مع فريقه تشيلسي في مواجهة مانشستر سيتي.